الحمد لله الذي اختص يوم الجمعة بالفضائل والمنح وجعله عيدا أسبوعيا لأهل الإسلام وفضله من سائر الأيام. أحمده سبحانه وأشكره على نعمه الجسام، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك العلام، وأشهد أن محمدا عبده ورسوله سيد الأنام وإمام المتقين صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأوصيكم عباد الله ونفسي بتقوى الله عز وجل، فإن تقوى الله خير زاد ليوم الميعاد. قال الله تعالى: وتزودوا فإن خير زاد التقوى. أيها المسلمون، إن من أعظم نعم الله على هذه الأمة أن هداها ليوم الجمعة، ذلك اليوم المبارك الذي جعله الله سيد الأيام وخير يوم طلعت عليه الشمس، وفيه من الفضائل والخيرات ما لا يحصى. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: خير أيام طلعت عليه الشمس يوم الجمعة، فيه خلق آدم، وفيه أدخل الجنة، وفيه أخرج منها، ولا تقوم الساعة إلا يوم الجمعة. رواه مسلم. فيا له من يوم عظيم خلق فيه أبونا آدم عليه السلام، وفيه أدخل الجنة، وفيه أخرج منها، وفيه تقوم الساعة. عباد الله، የዛሬ ኹጥባችን የሚሆነው በጣም የተከበረ የሆነ ቀን አለ በሳምንት ወይም ባጭሩ የሳምንት ዒዳችን የሳምንት በዓላችን ጁምዓ። ስለዚህ ነው የሚሆነው። ይሄ ጁምዓ ቀን እስልምና ላይ ትልቅን ቦታ አለ። ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በብዙ ሐዲሳቸው ላይ ይሄ ቀን ትልቅን ፈድልን ትልቅን ትሩፋትን እንዳለው ነግሮናል። كما حديث حديث أبو هريرة رضي الله تعالى عنه الذي أخرجه الإمام مسلم، يقول: خير يوم طلعت فيه الشمس يوم الجمعة. كقناة الجوز تعالك وتشبت بنات من بالا كنار يا جمعة كأنه الله عليه الصلاة والسلام. فيه خلق آدم، بالذنيا قول السلام أباتاتشن آدم يتفتر، وفيه أدخل الجنة، بالذنيا قالوا السلام جنة يقبض، بالذنيا قالوا السلام كجنة يوطاو، بالذنيا قالوا السلام رقما قيامة تنسايكا يميقوم أبو الله عليه الصلاة والسلام يقولون إيه بتأم تلك هنا فضل الله كأنه تحيك وتأشبت كاناتوتس بلاد كتبالة أباهاتشن يتفتربت، جنة يقبضت، كجنة يوطابت، قيامة يميقومبت يوم الجمعة كعارة. إهينيا يوم الجمعة بتام تلكن ترفات آل. لذينا أملاكاتنا الله سبحانه وتعالى بالدنيا كان من ماذا كان دال لبني نقرنا. يوم الجمعة ماذا كان لبن نقر؟ مشكد آدم يالب النقر دال الله نقرنا. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. الله ملال أن أنت بعد الله يامنا تسوت شوي يا جماعة أذان كتباله ولا صلاة تشاكر ولا صلاة متشاكر عن نفسك كذا. وذروا البيع مغزات مشد تواله. أصلا أذان كتباله خاص التنيو أذان كتباله بهاله አንድ ሰው የሚሸጥና የሚገዛ ከሆነ የገዛውና የሸጠው ነገር ሐራም፣ ያሽ ሽያጭ ራሱ በረካ የለው። አዛን ከሰማ ወደ መስጊድ መቻከር አለበት። ይሄን ማድረግ ደግሞ ለእናንተ በላጭ ነው ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል። ወንድሞቼ ይሄ የውም الجمعة
የጁምዓ ቀን ከሌላ ቀን ለየት የሚያደርገው በጁምዓ ቀን ውስጥ አንድ ሰዓት አለች አሉ። በዛኛው ሰዓት አላህን እንለምን አላህን የምትጠይቅ ከሆነ አላህ ስብሓነሁ ወተዓላ የጠየቀውን ነገር ይሰጣል። يقول النبي عليه الصلاة والسلام في الحديث الذي أخرجه الإمام البخاري ومسلم من حديث أبو هريرة رضي الله تعالى عنه إن في الجمعة لساعة لا يوافقها عبد مسلم وهو قائم يصلي يسأل الله شيئا إلا أعطاه إياه. بجمعة كنس عند ساعة لتشال بارع بالله يأمنوا بارع بزان ساعة قوموا يمسجد كعانة الله يملمن كعانة الله سبحانه وتعالى يلمن النجر يسأل على رحمته عليه الصلاة والسلام. وكذلك من فضائل هذا اليوم إيه جمعة كان تصرفاته وانجلك اندزاق قفلك كم يدرق السبب عن دنياه. يقول النبي عليه الصلاة والسلام في الحديث الذي أخرجه إمام مسلم من حديث أبو هريرة الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن يجتنب الكبائر. يا رحمة عليه الصلاة والسلام للديالو أمس صلاة የሚሰገደው አንዱ በአንዱ መሐከል ያለው ጁምዓ እስከ ጁምዓ ያለውን ረመዳን እስከ ረመዳን ያለውን በመሐከል የሰራከው ወንጀል ያብስልካል። ግን ትላልቅ ወንጀሎችን ባሮ የሚርቅ ከሆነው ከዚያ አኳያ እነዛ ደጋግ ሰዎች ሰለፎች ጁምዓ ቀንን ትልቅን ክብር ይሰጡታል። ለጁምዓ ቀን ይዘጋጃሉ። ከነዛስ يقول ابن مسعود رضي الله تعالى عنه تسارعوا إلى الجمعة فإن الله تبارك وتعالى يبرز لأهل الجنة في كل يوم جمعتنا. እንደዚህ ይላል እናንተ ሰዎች ወይ የጁምዓ ቀን ተቻክላችሁ ወደ መስጊድ ሂዱ ቀድማሽ ተገኙ። ለምን አላህ Subhanahu Wa Ta'ala እኮ በጁምዓ ቀን ውስጥ ነው ለጀነት ሰዎች ወጥቶ የሚታይላቸው ብሎ ይናገራል። وكذلك سعيد بن المسيب رحمه الله تعالى يقول ما أذن مؤذن منذ 40 سنة إلا وأنا في المسجد 40 عاما مؤذن أذان يميوصل أذان أيضا أنا مسكي كرمي بقين جالب إيه من قبل جمعة زاسي قبل 40 عاما تولو كرمو مسكين مقين نبربت إيه جمعة كان الذي أنا فضل كان له آداب له በራሳችን ማምጣት ያለብን አዳቦች ከነዛስ ሰውነታችን መታጠብ አለበት። የጁምዓ ቀን ላይ ከነዛስ ሽቶ መቀባት አለብን። ለወንዶች ልጆች መቀባት አይፈቀድላቸውም ከቤት ሲወጡ። አሁን የሰገኑ ቤት ለባላቸው ሽቶ አይቀቡም። ቤት ሽቶ አይቀቡም እኮ። ነገር ግን መቼ ነው የሚቀቡት? ከቤት ሲወጡ፣ ለቅሶ ሲሄዱ፣ ሰርግ ሲሄዱ፣ ፕሮግራም ሲሄዱ። አማ ባላቸው ጋር ቀን በዋለችበት ኩሽና በዋለችበት ሰውነቷ ባሏ ጋር መቀመጥና ማደር ትፈልጋለች። ግን ይሄ ከቤት ስትወጣ ሽቶ መቀባት حرام ነው መጣበታል። وكذلك ያለክን ጥሩ ልብስ መልበስ ያላህ መልእክተኛ عليه الصلاه والسلام በሐዲሳቸው ነግሮናል። عن سلمان الفارسي رضي الله تعالى عنه في الحديث الذي أخرجه الإمام البخاري رضي الله تعالى عنه يقول النبي عليه الصلاة والسلام قال لا يغتسل رجل يوم الجمعة ويطهر ما استطاع من الطهر ويدهن من دهنه أو يمص من طيب بيته. عند سو لجمعة كان سونتنا يتهتبم راسنا يقدم كان شتو يكبم كذاب على ولا مسكين دغمو بميوطابتنا بميهدበት ጊዜ ثم لا يخرج ولا يفرق بين اثنين ሁለት ሰዎችን አይለይም። አንድ ጁምዓ ከመጣ የደረሰበት ቦታ ነው መስከር ያለበት እንጂ የፈለገ ሰው ቢሆን ሰዎችን እየተራመደ ወደ አንደኛ ሰው መምጣት አይጠበቅበት። ይሄን የሚያደርግ ሰው ሰዎች የሚያላይ ከሆነ ጁምዓ የለው። ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ? ወደ መስጊድ ጁምዓ በሚመጣበት ጊዜ ሰዎች ሁለት ሰዎች አይለያይም። ኢማሙ በሚወጣበት ሰዓት ማያወራ ዝም የሚል ከሆነ ይሄ ሰውዬ ወንጀሉ ይራገፍለታል። በሁለቱ ጁምዓ መካከል ያለው ብሎ ያለው መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም። ሌላኛው በእነዚህ ቀን ማድረግ ያለብን ሱናዎች ውስጥ አንደኛው ወደ መስጊድ ቀድመን መገኘታችን ነው። ያለው መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም እንደዚህ ያለው ሐዲሱ ረጅም ሙተፈቅ ዐለይሂ ሐዲስ
من راح في الساعة الأولى فكأنما قرب بدنه بمجمرة ساعات ولا مسكين متو كتجنى جمل الصدقة عند ستنا على الله حميتني عليه الصلاة بولتني صادق مكمتا عند بري صدقة عند ستنا صدقة عند درجة عند سوي الله كذلك إمام من بالله سيوتار ملاكوش مزجباشون يزعونا خطباشون أدم متعلو خطبة كجمر با مسكين كمتا جمعة كمت سووش كميلو مزجب لا اسمه كله يهمه مزجب لا اسمه كله مزجب ولا جمعة كان مزجب لا ملائكة اسمه نسب كفلك قالوا مسكين مجيء تعلق بدي جمعة كم يفلق وعندنا يوصلنا بعض الرسول عليه الصلاة والسلام لا صلوات ما بدأ تعلق يا رحمة عليه الصلاة والسلام دي بنونا الحديث الذي أخرجه الإمام أبو داود النسائي حديث صحيح يقول النبي عليه الصلاة والسلام إن من أفضل أيامكم يوم الجمعة فأكثروا فيهن صلاة علي كنان كان بلاج كان يجمع كان كذا قوي صلاة بني لي مورد أبزب يا رحمة عليه الصلاة والسلام يقولنا لأنه هذا بذي بجمعة كان سلاي ما بقي إلا بالنجم من دنو سورة الكهف المقرات سورة الكهف مقرات اللبن الحديث الذي أخرجه الحاكم والبيهقي والصحيح شيخ الألباني من حديث أبي سعيد الخدري رضي الله تعالى عنه من قرأ سورة الكهف يوم الجمعة أضاء الله له من النور ما بين الجمعتين عند سوى جمعة كالله سورة الكهف يمي قراءة الله سبحانه وتعالى بولدت جمعة كانوس بالو أي بسامنتوس الله برهان يدرق الله تعالى وي بنقدوا لي وي رزقوا لي وي تيناو لي وي عبادة لي الله تعالى يا برا الله تعالى بري الله حمدتني عليه الصلاة والسلام ينقما إذن إيه بجمعة كان النبي آداوشن براسات لي ما امتعت اللبن يا جماعة يجمعة كان هيلا كان ليت مالت اللبن مسلمون شزل سامن تمرو بسرا بتمهر بمتكاتك ببوزو نجر أسلفها إيه الجمعة دقمون بيانس إيمانكن متكيربت إيمانكن متاتنكربت كان مهون اللبن يا رب من دنو خطبان بمادامت قرآن بمقرات كرمو بممتاز سرقان بمستت إن نقرش ما تقلبت إن يسوش إلا من رحم ربي مسكين من مدى مشينا خطبة كجمر أبو حالا قماش أرفرون يميتا شقوا لكم إن يقرين شلال إماموچو غا حق النورة إماموچو غا شقن إنو ربين شلال إنياغا وين نابزان شلال وين نقمو مننا حساب ليتاوك شلال وين نقمو خطبة አይዘጋጁበት አንዳንዶቹ ኹጥባ አይዘጋጁ ልክ ነገ ጁምዓ ነው ጠዋት ምን ላድርግ ብሎ ያስባል ግን ይሄ ጁምዓ ቀን ማለት የሳምንት ስንቃችን ነው ኢማናችን ምንጀድድበት ነው ራሳችን ምንፈትሽበት ነው ከዚያ ቆየ እንደዚህ አይነት ቀን ላይ ቀድመን መስኪን ማውጣት ያለብን أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم من كل ذنب وخطيئة فاستغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله وكفى والصلاة والسلام على نبيه المصطفى وعلى آله وأصحابه أجمعين أما بعد فاتقوا الله عباد الله واعلموا أن من الناس من يحرم نفسه فضل هذا اليوم بسبب أخطاء ومخالفات يقع فيها ومن ذلك التأخر عن صلاة الجمعة حتى يسعد الإمام المنبر وقال النبي عليه الصلاة والسلام فإذا خرج الإمام حضرت الملائكة يستمعون الذكر متفق عليه قال إمي كرمه بالنزي كانت وشوسلاي يتلاقي مخالفة وشنا الجمعة كالله سوشنا لنا كنبي عندنا جمعة صلاة قويتو منطات هنا سالفنا كرم منطات اللبت ونتنياو يا جمعة لليت لا يسووش ሳይተኙ ይቀመጣሉ ወይ ሚዲያ ሲከታተሉ ወይ ሲያወሩ ወይ ሲጫወቱ ከዛ በኋላ ይቆዩና የጁምዓ ሱብሂን አይሰግዱ ጁምዓ ሰላት ደግሞ ወይ ልክ አዛን ሲል ከእንቅልፍ ይነሳል ወይ ደግሞ ልክ ሰላት ሲቃረብ ይነሳል በዚህ ማከል ልታደብ ልልበስ እያለ ጊዜ ያልፈበትና ልክ ሰላት ሲሰገድ ሊመጣ ይችላል ይሄ ደግሞ በጣም ትልቅ የሆነ ሰት ነው
يا رحمتني عليه الصلاة والسلام أصلا كعشاء صلاة بوهالا مكمة تلتوال يا رحمتني عليه الصلاة والسلام لأنه كم يتايبت أخطاوتس يوم الجمعة علي من دون سبال سووشن تراندو مسكين المجبار بحديث عندما التو الحديث الذي أخرجه أبو داود النسائي وحديث صحيح عند سو عبد الله بن مسعود ذكر حديث يونس ولا مسكين قباله جاء رجل يتخطى رقاب الناس ولا مسكين قبال سووشن يليايا يسووشن تكشان يتشاقر مسكين قبال يا الله حميتني عليه الصلاة والسلام آيتنا منارت اجلس فقد آذيت وآنيت تكمت بالله ببوتا سووشن يستجرك كسرى دقمو قويتني متاكوان صلاة قويتني متاكوان بالله ببوتا تكمت يا الله حميتني عليه الصلاة والسلام لأن يوم የጁማዓ ቀን ላይ የሚታየው ችግር በተለይ ወጥኔ ሁሉም ሰው ላይ ኹጥባ ቁጭ ብሎ ያዳመጥ ሞባይል ይነካል ሚሴጅ ይልካል ከሰው ጋር ያወራል ከሰው ጋር ይስቃል حتى ኹጥባ በአማርኛ ቢሆን ራሱ ይሄን ነገር ማድረግ አይፈቀድም ኢማሙ ሚንበር ላይ ከወጣበት ጊዜ ዝም ነው ማለት ያለው ማዳመጥ ብቻ ነው ያለው حتى ለምሳሌ አንዳንድ ሚዲያ ላይ የሚለቁ ወንድሞች ኹጥባቸውን የሚቀዱ ከሆነ አይ ሰው የሚቀዱላቸው ሰዎች ማለት ነው ካሜራቸውን ቀድሞ ማዘጋጀት ያለባቸው አድርጎ ማዘጋጀት አለባቸው እንጂ ሚንበር ላይ ኢማሙ ከወጣ በኋላ ድምጽ አይሰማም እንደዚህ በል ተጋበል ማስተካከል ይሄን የሚያደርገው ሰውዬ ሰላተ ጁምዓን ያበላሽ ለዚህ አላህ መተኛ عليه الصلاه والسلام እንደዚህ ያለው ሐዲስ አቡ ሁረይራ متفق عليه الحديث اذا قلت لصاحبك انصت والامام يخطب فقد لغيت ኢማሙ ኹጥባ ያረገ ሚንበር ላይ ቆሞ ለጓደኛክ ሚያወራው ዝምበር ምትለው ከሆነ ተጫውታል ጁማ የለክም በጥሩ ማዘዝ ከመጥፎ መከልከል አንድ ዒባዳ ነው ዝምበር ተባል ጁማ ይበላሽባት ከተባል ሚን ባቢ አውላ ሞባይል መንካት ወሬ ማውራት አይፈቀድም እኛ በቋንቋችን ኹጥባ ያደረግንበት ምክንያት ሐሳቡ እንዲገባን ነው እንጂ በአረብኛ እኮ ማንበብ በጣም ቀላል ማንም ሰው ያነባል ግን በአረብኛ ሲነበብልን ስንቶቻችን ነው ሐሳቡን እንረዳው ስንቶቻችን የጁማዓ ስንቅ ይዘን የምንሄደው በጣም ያነሳሳው ለዚህ በራሳችን ቋንቋኛ በሚገባን ቋንቋ ኹጥባ እንዲደረግልን የተመረጠው ይሄ ለዚህ ነው ከኹጥባ በፊት ምንም አይነት ዳዕዋ እንዳደረግ የሚከለከለው ለምን ጁማዓን እዛ ላይ ያለው ነገርም ሐሳቡ ብቻ ተረቶ እንዲሄድ ለኛው ኸጣ ጁምዓ ላይ የሚታይ በተለይ ከእናቶች ጋር ከሴቶች ጋር የሚያዝበት ጁምዓ ሲመጡ ጠባብ ልብስን ስስ ልብስን ጠጉሯ እንደዚህ አቆማ ሽቶ ተቀብላ ትወጣለች ይሄ በጣም ትልቅ የሆነ ስህተት አንደኛ ወንጀል ነው እንደዚህ አይነት ሴቶች ከቤት መውጣት የለ ሐሰን ሰላተ ጁምዓ ራሱ መስገድ ቤት ዙራቸው መስገድ ነው በላጭ ለሴቶች ሁሌ ግን መስጊድ መውጣት ከፈለገች ሰፊ ልብስ ወፍራም ልብስ ወንዶችን ማይስብ ሽቶ መቀባት የለባት አለበዛ ግን ትልቅ ነገርን ነው ወንጀል እየሰራቸው የአላህ መልእክተኛ عليه الصلاه والسلام እንደዚህ ሐዲስ አቡ ዳውድ النسائي መጣ ሐዲስ اي امراه استعطرت فمرت على قوم ليجدوا ريحها فانها زانيه ማንኛውም ሴት አሉ የትኛውም ሴት ሽቶ ተቀብታ በወንዶች ጋር የምታልፍና ከሆነ ወንዶች ደግሞ ይሰው ሽታ የሚያሸቱ ከሆነ እቺኛዋ ሴት ዝሙት እንደሰራች ነው ታዲያ አላህ መተኛለ ጁምዓ መስጊድ ለመምጣት ብለሽ ሌላ ወንጀል እየሰራሽ ነው ወቂ መስጊድ መምጣት ከፈለሽ ነይ ችግር የለም አንከለከለሽም لا تمنعوا إماء الله مساجد الله وبيوتهن خير لهن يا رحمة الله عليه السلام إذا شو أنكلك المسجد ممتاز قل مسجد ستمشي رجم سفالة وفرام لفسج مسكين ني شتون دات تكبي تقول شكافن دات هذا شكر كونه بوزو نجا سلزي ما عنده خطوة ورفيق ياسفل لجنال إيه مساسلو أخطاوش كنديك الله مراك علبن جمعة ما سامر علبن عباد الله إن الله أمركم بأمر بدأ به بنفسه وثنى بملائكته فقال جل وعلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك
على نبينا محمد، وارض اللهم عن الخلفاء الأربعة أبي بكر وعمر وعثمان وعلي، وعن سائر الصحابة أجمعين، وعن التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، وانصر عبادك الموحدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات يا رب العالمين. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله الذي يذكركم واشكروا على نعمه يزدكم، ولذكر الله أكبر، والله يعلم ما تصنعون.